السلام عليكم. الله يبارك فيك. 5-7 منٹ رہ گئے جماعت کھڑی ہون چ ان شاء الله سی با جماعت نماز ادا کران گے اس تو بعد ساری مسجد چ بیان ہوندا تے الحمدللہ بیان سنان گے ماشاءاللہ جی ان شاء الله. خیالات کو پرم کر اور نماز دے
اندر غرق ہون دی کوشش کر رہا ہوں۔ ایسا شخص بھی اللہ نے پسند ہے کہ جڑا وسوسے دور کر رہا ہے، اپنے آپ کو چوری کو بچاتا رہا ہے اور جدوجہد کر رہا ہے، مجاہدہ کر رہا ہے اور نماز کے اندر اپنے آپ کو مستغرق کرنے کی کوشش کر رہا ہے۔ جب نماز کے اندر انسان وسوسیاں ٹال کے غرق ہو جاتا ہے پھر وہ نماز ادا نہیں کرتا، مشاہد پھر ایسا وقت آتا ہے نمازی سے تو نماز کے اندر اللہ تعالیٰ کا مشاہدہ کرتا ہے، ٹھیک ہے، پھر وہ اپنے دل کی اکھ نال اللہ تعالیٰ کو ویکھ لیتا ہے، ٹھیک ہے، دل کی اکھ نال جب اللہ کو ویکھتا ہے تو پھر وہ اکھاں بھی ٹھنڈے ٹھنڈیاں ہوتی ہیں، دل بھی ٹھنڈا ہوتا ہے، پھر وہ ایسی کہ لذت آتی ہے نماز کے اندر جب وہ مجاہدہ کر کے محنت کر کے مشاہدہ نمازی پڑھا جاتا ہے نماز میں وہ مشہود ہے، یعنی وہ اللہ کو حاضر کر لیتا ہے انسان کے سامنے، انسان یا اللہ کے سامنے حاضر ہو جاتا ہے، وسوسے ختم کر کے ساری محنت کر تو بعد نمازی بھی کیسا نمازی پڑھتا ہے جو اپنے دل کی آنکھ اپنے رب کا مشاہدہ کرتا ہے اور اپنے اکھاں اس لذت دے نال ٹھنڈا کردا ہے۔ ایسے نمازی کے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتنا کہ مزہ نماز دے اندر آتا ہے کہ پھر وہ مسجد تو چلا جو جاتا ہے لیکن وہ دل مسجد دے اندر لٹک جاتا ہے، گل گو والے کو پھر مساجد کہہ دیا ہے، چلا تو جاتا ہے وہ مسجد سے لیکن اس زمانے میں نبی پاک نے فرمایا کہ سورج اب دیکھتا رہتا ہے کہ کتنے آیا درمیان جا گیا ٹال گیا زہر کا وقت ہے وہ دھیان دھوپا دے رہا ہے سایہ دیکھتا ہے سایہ کتنے آ گیا وہ کیوں دیکھتا ہے سوچ کہ میری نماز وہ دل جو اٹک گیا تھا مسجد کے اندر کہ میں مسجد سے کتنے پہنچا ہوں۔ تم دسو کہ کوئی شخص کا دل مسجد سے اٹک جائے اللہ کا مشاہدہ کر لے دل کی اکھان والا ہوں دیکھے لذت وہ کبھی لیٹ ہوئے گا کبھی وہ دکھے گا کہ ماں پہ جانا ماں پہ جانا کبھی بھی ایسا نہیں ہو سکتا۔ تے اج سانو پتا چل رہا کہ سانو محنت کر کے اپنی نماز احسان والی نماز پڑھنی، احسان والی نماز یہ ہے کہ ایسا نماز پڑھیے کہ وہ اسی اللہ کو دیکھ لیے، اگر نہیں تو پھر یہ ضرور سوچیے کہ اللہ تعالیٰ سانو دیکھ رہا ہے، اپنے وسوسیاں دماغ چوں کڈ کڈ کے نماز سے غرق ہو جائیے اور پھر مشاہد نمازی بن جائیے کہ اسی دل دیا اکھان اپنے رب نو ویکھیے اور اپنی اکھاں ٹھنڈا کر کے اور لذت رہی ہے کہ سانو مسجد تو بعد چین نہ آئے اور اسی نماز کا انتظار کرتے ہیں۔ اللہ تعالیٰ اپنی قدر بھی جتی ہے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم المتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین محمد وعلى آلہ وصحبہ اجمعین اللهم انت السلام و منت السلام تبارک ربنا و تعالی طیب الجلال والاکرام ربنا آتنا فی الدنیا لو جی ماشاء اللہ با جماعت نماز ادا کر کے تے الحمدللہ بیان بھی سنیا مسجد چ، ساری مسجد چ جنا بیان ہوندا نا ہمارے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑیاں جڑیاں گلاں فرمائی دیاں نے اس دے مطابق ہوندا ہے، ہاں وچ اپنیاں بھی گلاں ہوندیاں نے لوکاں نوں سمجھان واسطے جڑے نہیں سمجھدے، تے لو ماشاء اللہ اسیں سیر شروع ہے ساڈی، ماشاء اللہ سیر کراں گے کیونکہ ہن جڑا نا سیر تھوڑی جی کرنی پی کیونکہ دن جڑا نا چھیتی چڑھ جاتا ہے تو پھر دکان رکھی دیا تو پھر جڑا نا دکان کھول دی دا صبح صبح نماز پڑھ کے سیر کر کے ماشاء اللہ پھر دکان کھول دی دا، لو جی سردی کا بھی موسم ہے تو بھائی چادر شادر لائی ہے
ਤੇ ਜਿੰਨੇ ਜਿਸਮ ਤੇ ਚਾਦਰ ਆ ਉੱਥੇ ਤਾਂ ਨਹੀਂ ਠੰਡ ਲੱਗਦੀ ਵੀ ਬਹਰਹਾਲ ਹੁਣ ਠੰਡ ਹੋ ਹੀ ਗਈ ਆ ਇਹ ਸੁਬਾਹ ਸੁਬਾਹ ਠਹਿਰ ਕੇ ਫਿਰ ਗਰਮੀ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਜਦੋਂ ਸੂਰਜ ਚੜ੍ਹਦਾ ਨਾ ਅਤੇ ਫਿਰ ਗਰਮੀ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਚਲੋ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਵੁਜ਼ੂ ਕਰਨ ਵਾਸਤੇ ਠੰਡਾ ਪਾਣੀ ਹੁੰਦਾ ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਜਿਹੜਾ ਨਾ ਪਾਲਾ ਤਾਂ ਲੱਗਦਾ ਫਿਰ ਇਨਸਾਨ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਮਾਲਕ ਹੈ ਹੁਣ ਪਿਆਰਾ ਪਿਆਰਾ ਮੌਸਮ ਹੈ ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਈਆਂ ਲੋਕਾਂ ਨੇ ਜਿਹੜੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਵੱਢੀ ਦੀ ਹੈ ਅਤੇ ਉਹ ਪਈ ਦੀ ਹੈ ਮਜੂਲੇ ਬੰਨੇ ਪਏ ਨੇ ਉਹ ਥੋੜ੍ਹੇ ਮਜੂਲੇ ਬੰਨੇ ਦੇ ਨਿਕਾਲ ਦੇ ਅਤੇ ਇੱਧਰ ਭੜੋਲਾ ਫਿਰ ਗਿਆ ਤਾ ਭੜੋਲੇ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜਾ ਨਾ ਅੱਗੇ ਦੇਖੋ ਨਾ ਪਿਆਲੀਆਂ ਵਾਹੜੀਆਂ ਨੇ ਗਿੱਲੀਆਂ ਨੇ ਭੋਲੀਆਂ ਭੋਲੀਆਂ ਪਿਆਲੀਆਂ ਵਾਜਦੀਆਂ ਨੇ ਇਸ ਲਈ ਇੱਕ ਇਹਨੂੰ ਜਿਹੜਾ ਨਾ ਸਹੀ ਹੋਏ ਫਸਲ ਕਿ ਪਹਿਲੀ ਥੋੜ੍ਹੀ ਸੁੱਕੇਗੀ ਫਿਰ ਕਣਕ ਜਿਹੜੀ ਜਾਣਾ ਰਹਾਣਗੇ ਫਿਰ ਕਣਕ ਪੜੇਗੀ ਨਹੀਂ ਤਵੇ ਵਾਲੀ ਹੱਲਾਂ ਫੇਰੀ ਜਾਣ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਾਡੀ ਸੈਰ ਮੰਗ ਕੰਬਲ ਹੋ ਗਈ ਆ ਡੁੰਬਰ ਵਾਲੀ ਉਹ ਅੱਗੇ ਆ ਅਤੇ ਇੰਨੀ ਹੀ ਸੈਰ ਬੜੀ ਹੈ ਅਤੇ ਹੁਣ ਵਾਪਸ ਚਲੀਏ ਅਤੇ ਬਿਲਕੁਲ ਸਾਫ਼ ਮੌਸਮ ਹੈ ਧੁੰਦ ਹੈ ਪਰ ਬਹੁਤ ਦੂਰ ਹੈ ਮੱਠੀ ਮੱਠੀ ਧੁੰਦ ਪਈ ਦੀ ਹੈ ਪਿਆਰੇ ਮੌਸਮ ਪਿਆਰਾ ਮੌਸਮ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਲਓ ਜੀ ਅਸੀਂ ਹੁਣ ਵਾਪਸੀ ਹੋ ਗਏ ਹਾਂ ਅੱਜ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਅਸੀਂ ਆਪਣੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਨੂੰ ਹਫਾਜ਼ਤੀ ਟੀਕੇ ਲਾਉਣੇ ਨੇ ਹਫਾਜ਼ਤੀ ਟੀਕੇ ਉਹ ਨੇ ਕਿ ਜਿਹੜੇ ਸਰਦੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਮੂੰਹ ਪੱਕ ਜਾਂਦੇ ਨੇ ਜਾਨਵਰ ਨੂੰ ਫਿਮਨੀਆਂ ਫੋੜੇ ਨਿਕਲਦੇ ਨੇ ਉਹ ਵੈਕਸੀਨ ਆਉਣੀ ਅੱਜ ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਜ ਅਸੀਂ ਆਪਣੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਨੂੰ ਹਫਾਜ਼ਤੀ ਟੀਕੇ ਲਾਵਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਉਂਕਿ ਉਹ ਜਿਹੜੀ ਵੈਕਸੀਨ ਆ ਨਾ 100 ਬੱਕਰੀ ਦੀ ਵੈਕਸੀਨ ਆ ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਪਣੇ ਇਲਾਕੇ 'ਚ ਬੜੀ ਬੱਕਰੀ ਹੈ ਅਤੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਵੈਕਸੀਨਾਂ ਲਾਵਾਂਗੇ ਸਾਰੇ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਇਕੱਠਿਆਂ ਕਰਕੇ ਆਪਣੇ ਆਪਣੇ ਘਰ ਹੀ ਜੇ ਲੱਗਣਗੀਆਂ ਬਿਲਕੁਲ ਆ ਰਹੇ ਹਾਂ।
ਲੋ ਜੀ ਅਫਾਸ ਦੀ ਵੈਕਸੀਨ ਹੈ ਜਾਨਵਰਾਂ ਦੀ ਆਈ ਦੀ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਅਸੀਂ ਆਪਣੇ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਅਫਾਸ ਦੀ ਵੈਕਸੀਨ ਲਾ ਖੜੀ ਹੈ ਲਾਣੇ ਪਏ ਆ ਸਾਡੇ ਤਿੰਨ ਜਾਨਵਰ ਨੇ ਅਸੀਂ ਤਿੰਨਾਂ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਹਫਾਜ਼ਤ ਦੀ ਵੈਕਸੀਨ ਲਾ ਦਿੱਤੀ ਹੈ ਅਤੇ ਜਿੰਨੇ ਜਿੰਨੇ ਜਾਨਵਰ ਰੱਖਦੇ ਨੇ ਹਫਾਜ਼ਤ ਦੀ ਵੈਕਸੀਨਾਂ ਆਈ ਦੀਆਂ ਨੇ ਅਤੇ ਫਰੀ ਲੱਗਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੈਕਸੀਨਾਂ ਲਾਓ ਜੀ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਅੱਗੋਂ ਸਰਦੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਨਾ ਕੰਮ ਆਉਣਗੀਆਂ ਨਾ ਮੂੰਹ ਪੱਕਣਗੇ ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨਾ ਕੋਈ ਬਿਮਾਰੀ ਆਏਗੀ ਇਹ ਸਾਡੀਆਂ ਜਿਹੜਾ ਨਾ ਪੀ ਪੀ ਆਰ ਬਿਮਾਰੀ ਆਉਂਦੀ ਆ ਸਰਦੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਅਤੇ ਉਹ ਨਹੀਂ ਆਏਗੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਹੜੇ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਵੈਕਸੀਨ ਲੱਗੇਗੀ ਹੈਂ ਕਿੰਨੇ ਕੀ ਮਸਲਾ ਹੋਏ ਲੋ ਜੀ ਪੱਤਰ ਜਿਹੜੇ ਨੇ ਬੱਕਰੀਆਂ ਦੇ ਲਾੜੇ ਨੇ ਬੱਕਰੀਆਂ ਹੁਣ ਪੱਤਰ ਖਾਂਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ ਤੂਤ ਲਾਇਆ